ዘይكون عواساسدا فيتامين دي نتنوصدو زلنا فيتامين دي زي كسرح كغبرو يخدي كم زفلت فيتامين دي ازيو حيال تحستو زلوو very powerful vitamin. That's why sun in apple ويدما حياب كانينا نابولو تقصو فيتامين دي نتعنا عاصمتي ازيو اقداسيو كمون سرعه مكلخال اكلاتنا بوست يغبرو كم زعبن كم زدلدلن يغبرو فيتامين دي بغبو نحد اخسرح كوينو ماغنيزيوم يدليو اذا معدن اذا اقداسي ان فيتامين دي بغبو نخسرح مالت ماغنيزيوم نفيتامين دي ناب اكتيف فورم يغيرو اكتيفيت يغبرو لذا اذا مالت ناب تخسر حلو زخيل اكتيف فورم يغيرو له مالتي بانصارو نحد ماغنيزيوم زي له خوينو فيتامين دي ان اكتيف يزخون زين ابتخسر حلو زخل اكتيف فورم ايقيرني اذا كمزي ماكينه بزي مفتح مالتي ماغنيزيوم قند عركنا فيتامين دي ناتبهله يزفلط سلازي ماغنيزيوم نفيتامين دي نافتا اكتيف فورم يويرو شعو سونتنا هاي يتقملو مالتي سلازي فيتامين دي امنو وستولو غيزي خنرغاغصو زلنا بماغنيزيوم هافتامات زخونو مغبتات نمغاب وي دما ماغنيزيوم سابليمنت موساد مالتي بينو فيتامين دي موساد only فيتامين دي نعاقن ماغنيزيوم ابسونتنا خمس غودل يزغورو اذا كتامني الكاز وسدكاي فيتامين دي ناب قچوچوم بال مسلچاو قرطمات كسعبلكا خدي مالتي سلازي مس حكيمكا بمخار فيتامين دي مس ماغنيزيوم مس وسد طعي سونت كمون رجو امرو كهلوكا عبترا يتصاوت